ولكل درجات مما عملوا وما ربك بغافل عما يعملون۔ ہر یکے ءِ واسطہ درجات ہست ہما کارانی رہبندا کہ آیاں کتگ انت، و نہ انت تئی پرورتگار بے خبر چہ ہما کاراں کہ آئش کن انت۔ بزاں ہر کسا ہمئی عمل ءِ رہبندا جزا و سزا رسی۔ وربك الغني ذو الرحمة إن يشأ يذهبكم ويستخلف من بعدكم ما يشاء كما أنشأكم من ذرية قوم آخرين۔ و تئی رب بے پرواہ انت و رحمتانی واجہ انت۔ اگاں بلوٹیت شمارا ببارت و جانشین کنت زمین ءَ چہ شما رند ہر کسا کہ بلوٹی، ہمے پیما کہ آئی ءَ شمارا جوڑ کتگ چہ دگہ قومانی اولادا۔ بزاں وہدے کہ شما چہ اللہ ءِ حکما دیم تاب داتنت، گڑا چہ اے چیزا بترست کہ آ شمئے برگ و گار و ہلاس کنگا قادر انت۔ ہنچو کہ پیسریگیں امتاں وہدے کہ اللہ ءِ نافرمانی کتگ، گڑا اللہ ءَ تباہ کتگاں و آنی جاگہ ءَ دگہ پیداک کتگ۔ سرجمیں بیان واسطہ بچار سورۃ النساء 133 آیت، سورۃ ابراہیم ءِ 19 و 20 آیت، سورۃ فاطر ءِ 16 و 17 و سورۃ محمد ءِ 38، 38 آیت۔ إنما توعدون لآت وما أنتم بمعجزين۔ بے شک ہما چیزے کہ شما وعدہ دیگ بتگیت، آ آؤکیں و شما اللہ ءَ دم برائینت نہ کنئے۔ بزاں قیامت کہ شمارا آئی ءِ آیگ ءِ وعدہ دیگ بتگ، آ وتی وہد ءِ سرا الم ءَ کیت و آئی ءِ آیگ ءَ ہچ شک نیست۔ بزاں آئی ءَ کس چہ اشی ءَ داشت نہ کن، آ الم ءَ درستاں پدا زندگ کنت و آیاں چہ قبراں پاد کن۔ قل يا قوم اعملوا على مكانتكم إني عامل فسوف تعلمون من تكون له عاقبة الدار إنه لا يفلح الظالمون۔ بگوش کہ اے منی قوم، شما عمل بکنت وتی جاگہ ءَ، من ہوں عمل کنگایاں، نی زیت شما سرپد بیت کہ کئے انت کہ ہمائی واسطہ انت آخرت جاگہ، بے شک کہ کامیاب نہ بنت ظالم۔ اے آیت ءِ تہا کافرانی واسطہ بلاہیں آگاہی یے ہست کہ اگاں شما وتی بدیں راہ ءِ ویل کنگ ءِ واسطہ آمادہ تیار نہ بتے و آ ویل نہ کت، گڑا آ روچ کیت کہ شما چہ وتی بدیں آسرا آگاہ بے و افسوس کنے و اے حقیقتا منت کہ ما رد بتگیں۔